السلام عليڪم ناظرين مان آهيان عبدالمومن جنو توهان کان پهريون ته سنڌ ڪلچرل فورم جي چيئرمين صادق لاکو پاران تعليم رضاڪارن شرف الدين خاصخيلي سيد واجد علي شاهه سان گڏ پريس ڪلب قاضي احمد ۾ صحافين سان ڳالهائيندي چيو ته پهرين جنوري کان هڪ هفتو تعليمي هفتو ملهائي رهيا آهيون هن سنڌ جي سموري سياسي سماجي قومپرست علمي ادبي پارٽين ۽ صحافين ۽ ادارن کي اپيل ڪندي چيو ته اٺ جنوري تي ڀرپور نموني تعليم ڏهاڙو ملهائڻ لاء اڳتي اچن ڇاڪاڻ ته سنڌ ڪلچرل فورم سميت سنڌ جا تعليمي رضاڪار گذريل ڪيترن ئي سالن کان جنوري جو پهريون هفتو ملهائي رهيا آهن، جنهن سان اهو فائدو ٿئي ٿو ته سنڌ جي تعليمي صورتحال ظاهر ٿي رهي آهي. صادق لاکو وڌيڪ چيو ته سنڌ حڪومت هزارين سرڪاري اسڪولن کي مختلف جواز ڄاڻائي بند ڪري رهي آهي، جيڪو سخت مذمت جوڳو عمل آهي. هن وڌيڪ چيو ته اسان پراميد آهيون ته اٺ جنوري سنڌ جي بهتر ۽ معياري تعليم جي حاصلات جو ڏينهن بنجي ويندو. تعليمي حوالي سان پنهنجون ريليون ڪڍن، سيمينار ڪڍن يا جيڪي تعليم دوست، تعليم رضاڪار ريليون ڪڍن ٿا يا پروگرام ڪن ٿا انهن ۾ پاڻ مرادو شامل ٿي وڃن ڇاڪاڻ ته جيستاڻي سنڌ جي سمورن سياسي ڌرين جي سنڌ جي سمورن ماڻهن وٽ تعليم پهرين ايجنڊا توڙي نه ايندي ايستائين اسان جي سنڌ جو ڀلو ٿيڻ ممڪن ڪونهي ۽ سنڌ ۾ شعوري جيڪو هڪڙو ڪيڊر آهي اهو تيار ٿيڻ بند ٿي ويندو. سرڪار ته چاهي ٿي ته سرڪاري تعليمي ادارا بند ٿين انهن جڳهه تي پرائيويٽ تعليمي ادارا اچن ته جيئن سرڪار کي اسان جيڪي سرڪاري اسڪول ۾ جيڪو ٻار پيدا ٿئي ٿو جيڪو شعور يافته ٻار پيدا ٿئي ٿو اهو سرڪار جي مفاد جو ناهي اهو سنڌ جي مفاد جو آهي ان ڪري سرڪار کي هي ماڻهو وڻن ڪونه ٿا ان ڪري هو سنڌ جي سرڪاري اسڪولن کي مختلف بهانا بنائي ۽ بند ڪري پئي ڪلهوڪي به ڪابينا جي سنڌ ڪابينا اجلاس ۾ اهو فيصلو ٿيو آهي ته هزارين اسڪول بند ڪيا ويندا سنڌ سرڪار وٽ ته سڀ وسيلا آهن سڀ اختيار آهن اهي پنهنجا اختيار ۽ وسيلا استعمال ڪري اسڪولن کي قائم ڪري يا انهن کي اسڪولن کي بند ڪرائڻ جو جواز ئي نٿو ٺهي. اهو جواز فقط اهو هڪڙو آهي ته سنڌ جي غريب ۽ مسڪين ماڻهن جا ٻار اڻ پڙهيل هجن، چور ڌاڙيل ٿين پر اهي تعليم يافته نه ٿين. ان ڪري اسان سنڌ سرڪار جي ان عمل جي سخت لفظن ۾ مذمت ڪندي سنڌ سرڪار کان اها گهر ڪيون ٿا ته اهڙي قسم جا فيصلا نه ڪيا وڃن ۽ سنڌ جي ماڻهن کي سندن ڏنل ووٽ جي عيوض ۾ انهن کي رڳو بهتر تعليم ادارا ڏنا وڃن تڏهن به اسان ان جو شڪريو ادا ڪنداسين. سنڌي ميزباني جي سڃاڻ ٽپال ميزبان. توهان جي پنهنجي اسٽاف جهونا موري تي هر قسم جو A C, D C, solar system باري دستياب آهي. پروپرائيٽر ارشد علي رند.